باستان‌شناسی اورمیه. بو ویترینیمیز تام 9000 ایل اؤنجه‌نینکی، یعنی 7000 میلاد مسیحدن اؤنجه‌نینکی. بیر سری اشیالاردیلار کی، اینسانلار اهرنجان تپه‌سینده کوللانیرمیشلار کی، بورایا یاخین، اورمیه‌یه یاخین. بورالار بیچاق اوچون استفاده ائدیلمیشلر. ات کسمکدن اؤتور، یا حیوان شکار ائله‌مکدن اؤتور. بو دا دوک ریسندگی‌دیر. بوندان تیکیش یاپیرمیشلار. و تیکیش، گؤزل، هه، تیکیش ایینه‌سی. هه، تیکیش ایینه‌سی. بیز گئتدیکجه آینده‌یه یاخینلاشیریق. بو سوفاللار هزاره پنجم‌دولار، یعنی تام 7000 ایل اؤنجه‌نینکی. 7000 ایل اؤنجه. 7000 ایل اؤنجه‌نینکی و اسماعیل‌آغا قلعه‌سیندن، اسماعیل‌آباد تپه‌سیندن بونلار چیخیبلار. اورارتولاردیر بو؟ یوخ. اورارتودان اؤنجه. اؤنجه، اول. اورارتو تام 3000 ایل اؤنجه، 3000. آمما بو 5000 ایل اؤنجه. بیز گئتدیکجه گؤروروک ده. مثلا، بو اشیالاردا کی، گئنه هزاره پنجم‌دولار، یا تام 7000 ایل اؤنجه‌نینکی کی، مثلا، حیوانلار شکیللری وار اوستونده. مثلا، گونج شکلی وارمیش کی، به عنوان شکارا، آوا گئدیرمیشلر. گئییک. هه، اونون به قول رسملرینی چکیبلر. گلک بو ویترینه کی، بیر سری اشیالار وار، تزیین اشیالار، خانیملار استفاده ائدیرمیشلر. دستبندلر ایمیش کی، خانیملار قوللارینا سالیرمیشلار. و بو دا هزاره سوم، یعنی تقریبا قدیر 5000 ایل اؤنجه‌یه. و گئنه بیر سری اشیالار گؤروروک بورادا کی، جام اوچون و سویو اوچون بارداقدیرلار کی، او زامانکی اینسانلار بو منطقه‌ده بورادان استفاده ائدیرمیشلر. بیز، باخین، گلیریک ایندی هزاره اوله قبل، هزاره اول. هزاره اول، گؤرورسونوز، ایندی هر ایل بیر رنگ مد اولور. مثلا، دئییرلر، بیر ایل یئشیل مددور، بیر ایل، فرضاً، مثلا، ماوی مددور. هزاره اولده بوتون رنگلر بو سیاه رنگینده. سیز، سیاه. یعنی، اکثر اشیانی گؤرسز، هپسی سیاه. یعنی، بورا گؤردوکجه، یعنی، ائله او زامانین بو مودو ایمیش. سیاه رنگی. نه زاماندا؟ هه، مودا. 3000 ایل اؤنجه. موداسی. 3000 ایل اؤنجه، هه. 1000 ایل میلاددان قاباق. هه. میلاددان قاباق. هه. 1000 ایل میلاددان. باخین، بونلار دا ائله. تام ایرانین هر یئرینه باخساز، بونلار هزاره اولدیرلر. بونلار دا حسنلو تپه‌سیندن چیخیبلار. حسنلو تپه‌سی. حسنلو. هه، هه، سولدوز طرفیندن، بوتون باستانا تپه‌دیر و اسکی تپه. بونلار دا گئنه ائله همان قابدیلار کی، میوه قابیدیر و گئنه حسنلو تپه‌سیندن بونلاری چیخاردیلار. سالدوز طرفیندن. بونا باخساز، بونا بیز دئییریک ریتون. بو دا حسنلو تپه‌سیندن چیخیب. بونو باخساز، ایکی دنه زادی وار. او طرفدن بیر یئر وار کی، مثلا، سو تؤکورموشلر، یا فرضاً نوشیدنی تؤکورموشلر. و بو طرفدن بیر حیوان، بو قوچون، قوچ. هه، قوچون کله‌سی وار. بونو باورلری بونایمیش کی، مثلا، بو پادشاه یا بو آدام کی، بوندان بو سویو ایچیر یا بو شربتی ایچیر، او نیرو گلیر بونا. قوچ کیمین قوی اولور. هه، قوچ کیمین. اونون اوچون، مثلا، بورا دوزلدیبلر، هه. ریتوندان دوزلدیبلر. بورادا انواع اقسام جاملاردیلار، یا پارچالاردیلار کی، بیر شئی ده بورادا بیزیم اشیالاریمیز وار کی، مفرحدندیرلر. بورادا گئنه خانیملار اوچونموش و باش زادی، گیره‌سی و بورادا مچ‌بند دئمیشلر، بازوبند دئمیشلر. بو قادینلار بازولارینی، باخساز گؤرورسونوز نه بؤیوک و چوخ دا آغیردیلار ها. یعنی اله آلساز، شاید مثلا کیلو یاریم، 1 کیلو وزنینده آغیر. بونلار دا گردن‌بند دئمیشلر، آسیرمیشلار بوینلارینا. بوینونا آسیلسین. هه، بوینونا آسیرمیشلار. تونجدور، دئییل می بونلار؟ مفرحدیرلر، فیلیزدیرلر. دمیر. دمیردیرلر. باخین، بورا بیر دنه خاص ویتریندیر. بورا قدیر، هه، تقریبا اورارتولار زامانی. اورارتولار، بیلیرسینیز، واندا بورانین زادلاری واندا، پایتخت. باشکندلر واندایمیش. بورادا ایکی دنه بیزیم داشیمیز وار کی، اورارتو زامانیندان. بورادا یازیلار بورانی گؤستریر. بیر یئر وارمیش ربطده، موساسیر شهری آدیندا. موساسیر ایمیش و بو بیر سری شکیللر و بونلار بیر سری فرشته‌لر ایمیشلر کی، بو معبددن محافظت ائدیرمیشلر. بو معبددیر کی، موساسیرده و ربطده‌دیر. ایندی بیزیم باستان‌شناسلاریمیز اورادا اونون اوستونده ایشله‌ییرلر. پادشاه یازیب، «من پادشاه اورارتویام، او معبده تام 9990 دنه کئچی اهدا ائدیرم کی، گئدیرم جنگه، او ساواشدان باش یوخاری قاییدیم، یا پیروز قاییدیم» بیز دئییریک. گئنه باخساز، گئنه اورارتو. هه، اورارتولار. باخساز گئنه همین شکیللر، بو شئی آغاج شکلی، او خانیم شکلیدیر و آغاج. باخساز او خانیم شکلینده بونون قانادلاری وار ایدی. بیر دنه فرشته‌دیر کی، ساری قانادلاری وار کی، او معبددن بو محافظت ائدیرمیش. بو دا گئنه داشلاردیر کی، او معبدین دوغرو دوغرو بو داشلارلا ایشله‌ییرمیشلر. عبادتخانه‌دیر ده، هه، عبادتخانه‌یمیش کی. بو دا قلمیقدیر کی، بورانین تزیینلری اوچون استفاده ائدیرمیشلر. بو دا همین گئنه او داشلاردیر. باخساز، گئنه اورارتودور. هه، اینسانین خوشو گلیرمیش. اینسان، ایندی بیز ده خوشوموز گلیر قانادیمیز اولا. قوش کیمی اوچاق. اینسان اولدن خوشو گلیر کی، قاناد اولا اوچا. بلکه اونون اوچون باخسان جنت تصویریدیر. دئییر، ای اینسان گئدنده جنتده قانادلار اولاجاق. بیلیرم، باخساز بدنلری حیوان بدنی، شیر بدنی. بیز ایندی اینسان خوشو گلیر، شیر کیمین قوی اولا، آسلان کیمین گوجلو اولا و قوش کیمین ده قاناد اولا. عقاب کیمین ده بیز، عقاب دئییریک بیز، نه بیلیم. قارتال. قارتال کیمین ده قاناد اولا و اوچا. باخساز بونلاری داشلارین اوستونه رسم چکیرمیشلر کی، بونلار ائله بونلاردان محافظت ائدیر. گلدیک بو داشلار کی، بیله‌جه‌دیر. بو داشلار 100 مین تا 700 مین ایل اؤنجه‌نکی کی، اینسان‌هایی کی، اولیه دوره‌ی پارینه‌سنگی اول زندگانلیق ائتمیشدی اورمیه گؤلونده و مهاباد طرفینده و ماکو طرفینده بو داشلاردان استفاده ائتمیشلر. مثلا، بو ساتوردور. بونونلا سوموک سیندیریرمیشلار. یا باخساز، بو داشین گؤزللیگینه باخین. میزراقدیر بو. هه، میزراقدیر. یا بو داشین گؤزللیگینه باخین. چوخ گؤزل ها. بو دا ساتور. کسمه‌یه. بو دا شکننده‌دیر. بو سیندیرماقدان اؤتورو. ساتور کیمی ده، هه، قیرماقدان. ساتور. نئچه ایل بوندان قاباق کسیلر بونلار؟ بو تام 300 مین ایل اؤنجه‌لیک. 300 مین ایل بوندان قاباغین تاریخی. هره‌سینین اؤزونون تاریخلری آلتیندا یازیلیب. دئییم، 100 میندن تا 700 مینه کیمی بیزیم بورادا. داشلارین جنسی نه‌دیر بونلار؟ نه‌دیر مثلا؟